بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. ما بعد، إلهي سبحانه وتعالى مهدفن مهد ذلك إذي ضمانت بأسلام مذن. ثم بعد الحمد لله على الله سبحانه وتعالى وحرمها النقية ولا الله المسلمين تأه يا رب الرياء شعلا يستينا وحواني قصوصنا وذاقنه يا علوم هذا لنعي يا رب الرياء كقيب قاتي أم هرقلي يا هوشان أيضا نوال بإن شاء الله تعالى وحي عمل واللي يمد وانا قاعد كيس الله سيو خير كان الله وافتشيو كلمة كوان بان شعلا يستينا وذاقنه إن شاء الله تعالى وكسها سن عورات كمسلمين تا والله إلاليو الله يسكن الشيرو إن الواحد قدبو ما لقى قدع وضد كمسلمين مسلمين تعرض جودة صدق اللي قدد على حراش إن لقوت حران تان الله يسكى إلى ليه بحيث كجرنا رتا كورنا إن شاء الله تعالى ضد كمسلمين تأواني وعدكم أي رؤي وحشة مركو نغفلة إسكتر تا مرك حسوس يتذكير يتنبيه وهذا الكسكن نقول يا وحد جرنا يسيب لهم مكوش يجاوي qofka muslimka ana hadii ay goob iskaga baahan yahay in la baraarujiyo hurdada laga kiciyo midka ku baraarujinayo wuxuu kugu dhaalin baa laga yaaba laakiin waa waajib diineed iyo xaq ay muslimintu isku leeyihiin tanbiha asaga in alladheena yuhibbuna an tashia alfahishatu fi alladheena amanu lahum adhabun aleemun fi ad-dunya wal akhirah wallahu ya'lamu wa antum la ta'lamun ilaahi subhanahu wa ta'ala aad buu uga dayriyay una cambaareeyay dadka jecel xumaha qadfiga zinada magacaan wanaagsanayn in lagu dhexfaafiyo muslimiinta ama la jeclaysto xumahaasi inuu socdo dadka hawsha ku hawlana rabbi wuxuu ballanqaaday uguna goodiyay cadaab xanuun badan oo aakhira adduunya la kulmahaya waa waajib diineed oo fardu cayna qofka muslimka cawradiisa iyo wixii xumaanid ka ogaato inaad asturto waajib diineed wey asatru calaa ahli lmacaasi baa la yidhaahdaa qofka muslimka ee macsiya ku dhaca ama xumaantiisa aada ogaato waa laba mid uun inuu yahay ruux u bareerayo mujaahir ah oo xumaanta muujisan haya oon xishoonaynin oon ka sarreeganaynin oo asagoo bannaanka la taagan midkaa xurmo ma laha midkaasoo xurmo ma laha laakiin dadka muslimiinta ee khaldama rag iyo dumarba ee xumaantooda aada ogaatay iyagu ay qarsanayeen oo u qarsoonay inaad bannaanka keento ood baahiso ama aad sheegto ama qof kale aad la wadaagto lama ogolo waana xaaraan biijmaaci lmuslimiin marka dadkaasi ahlu satri baa la yidhahdaa waa dad khalad ka dhacay xaggana khaladkoodii qarsanaya ama ilaahay uga toobad keenin iyo amaysa uga toobad keenin dadkaasi xaqay kugu leeyihiin ee waajibka waxaa weeye inaad cawradooda asturto wixii waanaag ah ee waana ee taaran karta si siro hoosana aad u gudbiso hadday waanada kuu suurageli weydo waxaa waajib kugu ah in aad ceebtiisa ilaalisoodan bannaanka keenin cidna aadan u sheegin nabigu calayhi salaatu wasalaam xadiidkii caankaed garanaysaan fi saxiix man satara calaa muslimin satarahu allahu fi dunya waalaakhira waman satara muslima satarahu allahu yowma alqiyaama qof muslima axadkii astura ee ceebtii xumaantu ka ogaaday qariya cidna aan u sheegin in la wadaagin ceebihiisa ilaahay astura aakhiriya adduunba nabigu calayhi salaatu wasalaam wuxuu ku dhaartay laa yasturu cabdun cabdan fi dunya ila satarahu allahu yowma alqiyaama xadiidka saxiix muslim addoonkii qof muslima ceebtii qariya ee astura ee diida in la ogaado qofka asagaa ilaahay baa asna ceebihiisa astura oo qariya waman calima min akhiihi sayi'atan fasataraha satarahu allahu calayhi yowma alqiyaama innagu dhibkaynu qabna haddaynu soomaali nahay qoys waramaynu nahalla qoys wax akhriya ma nihin qoys sirta qariyana ma nihin dhaqan ahaan iyo dabci ahaanba si gooni ah marka yaynu u baahan nahay inaan barano khuluqa ah in wax la qarsho ceebaha la asturo la dul qaato qofka muslimka xaqu nasiixi kugu leeyahay haddaad awoodo haddii la awoodi waayo waxaa weeye inaad ceebtiisa asturto oo waxba aadan sheegin oo ruux kale aadan la wadaagin hebelow waxaasaan soo ogaada adigu inu ku dhaafin lama ogolo adiguna wakadaa la doonayo inaad qof kale ushi sheegto waa xaaraan iqari waa un dembi kaloo la timid leanna waanu sheegtay iqari waxba kari mayso waxaa la rabaa in adigu ku wakaado
iyo adiga laan maxaa yeelay shayga laba ruux haduu dhaafo wuu baahaa shayga laba ruux haduu dhaafo waa baahaa asagi iyo adiga ogaaday wixii ka badan wuu baahayaa suuquu galaya dhib baana ka imanay nabigu calayhi salaatu wasalaam wuxuu yidhi ceeb muslim ruuxa qariye astura wuxuu la mid yahay naf la duuga iyadoo nool naf la duugay iyadoo nool mawuuda la nooleeyey ilmo yaroo god lagu riday oo isagoo nool la duugay oo la xabaal nooleeyey oo dib u soo faabto oo soo bixiso noolaysay buu la xugun yahay ajirkaasoo kalaad helaysaa ceebaha muslimiinta qariya astura marka horena ayaan la dabagelin ha laga baaqsado gabdhaha muslimaadka xoogu annaga ragga waan xamanaayo inay naga daran yihiin baan aaminsannaha oon leenahay waxbay shegsheegaan sayidina waa noqotee nin walba qumanaysaa qoorta ugu jiree ceebaha muslimaadka iyo muslimiinta kaleba yaan la dabagelin ha la asturo ha la qariyo intii la awoodi karo yaan la dabagelin nabigu calayhi salaatu wasalaam wuxuu yidhi man satara cawrata muslimin satarahu allahu cawratahu yowma alqiyaama satara allahu cawratahu yowma alqiyaama waman kashafa can cawrati muslimin kashafa allahu cawratahu xataa yufdaxahu biha walow fii beytihi qof muslima cawradii ninka asturo qariya ceeb baa laga wadaa cawradiisa waa ceeb wax sumcadarro keenaya wax cirdigiisa dhaawacaya dembi uu galay xumaanuu sameeyaad ogaatay waxaa laga rabaa inaad qarisoodan cid kale la wadaagin asaga iyo adiga hadiin dhexayso dad waaninaysii haddii kaleba laakiin axadkaa lama wadaagi kartid nabigu wuxuu uhi calayhi salaatu wasalaam axadkii qof muslima ceebtii iyo cawradii sheega ama gudbiya ama kashifa asaguna ceebihiisa ilaahay ka shifaa wuu fadeexeeyaa wuu fashilaa wuu cambaareeyaa xataa meel kale gurigada lagugu ceebaynaya meel kastoo tagto aljazaau min jinsi alcamal haddaad ruux muslima ceebuu galay aad ku dhaadato ceebta waad ku dhici ceebtiisa haddaad faafiso ama aad sheegto aday kugu soo noqonaadna rabbi waa kugu imtixaanaya haddii aad ku dhigato ama aad hawshaasi aad rayrayn muujiso hebel ma maqashan kaaki baa ka gubtay heblaaya ma maqashan ceeb bay dhex fadhidaa waa la sugahayay taatu ka daran baadna ku qabanaysa ceebta qofka muslimka adaa fayday oo sheegaya taada rabbi baa dabagelaya subxaana wa tacaala fadaxahu walow fii beytihi walow fii raxli wa fii riwaaya walow fii qacri beytihi gurigaada salkiisa qolka jiifka xumaantii aad ku samaysay baa ilaahay bannaanka keenaya ummadda la dhex dhigaya maadaama aad ruux muslima kaarka ka gubtay ku xadgudubtay ceebtiisii iyo xumihiisii aad bannaanka keentay nabiga calayhi salaatu wasalaam maalin maalmaha ka mid a masaajidkiisii barakaysnaa madiina mimbarkiisii buu koray markaasi wuxuu yidhi aad buu u dhawaaqay saxaabi baa ka sheekeynaya fanaadaa biaclaa sawtii faqaal yaa macshara man aslama bilisaanihi walam yufdi alimaanu fii qalbihi laa tu'du lmuslimiin walaa tatabacuu cawraatihim fainahu man tatabaca cawrata akhihi lmuslim tatabaca allahu cawrata waman tatabaca allahu cawratahu yaftaxuhu walow fii jawfi raxlih dadka iimaanka ku maxaabsada afka ka sheegto iimaankuna qalbiga uusan u degino ilaahay ka cabsado oo dadka muslimiinta ceebtooda iyo xumahooda ha dabagelina ka hara ka wantooga ninkii dabagala qof muslima ceebtii iyo cawradii inuu waqadqaado oo sheegsheego ilaahay baa asaguna ceebeeyo oo tiisa dabagala oon asturaynin oo kaararka ka gubayo oo fashilayo ummaddana ceebtiisa dhex dhigahay meel uusan weligii tegin buu tegayaa ceebtiisi uu ku sameeyey gaaris baa ka horreysoo la geeyey oo la sheegay ilaahay baa fadeexanaya ruuxa asaga iska ilaaliya aadna uga waantooga ilaahayna ka cabsada ceebaheenna iyo ceebaha muslimiintuna baa allaha asture waxaa kaloo muhiima in aada iyo aada la iskaga ilaaliyo shayga xaaraanta xaaraanta qudashadeeda beryahan dambe way badatay qofka muslimka waxaa la doonayaa wuxuu calfanayo ama uu quudanayo qaadiyoquud iyo qaaraanba uu ka dhiganayo inuu iska hubsado shay xalaal ah oo bannaan oo la hubo oon shubho iyo shabamidna kugu xambaarin inaad isticmaashaan baa la doonaya shay xalaala la quuto xaaraantana laga fogaado yaa ayuha arrusulu kuluu min aلطayibaat wacmaluu saalixa inii bima tacmaluuna caliim nabigu calayhi salaatu wasalaam hawsha aad ba uga hadlay aayadda qur-aanka ilaahay rususha wuxuu faray inay shayga xalaasha ee tayibka wanaagsan quutaan isticmaalaan ku aqdaantaan ilaahay wuxuu ambiyo rusul farayna muslimiinta ayaa la faray oo xadiidka arbaciinka waad garanaysaa wixii mu'miniinta wixii ambiyada ee rususha la faray ee waajiba waa lagu halqabsaday innagaa ka mudan ka awlaysan waajibku innagu inoo yaallaa
تدك أهل معصية دا أن معصومين تنا دور صنين وإن نجا مؤمنون أنبياء الرسول شهوا شهوا ولا إلى ليه مرك آدي آد وإن حلاش الله قوت حران تنا لو غف قادو تدك ورا السلف كأها بحيث كسر بدون علوم دو جبر المسلم دانين كي أرورت مكو كله هاي وشقت جهاي أنت كلية تقبلت ما جعنت قبلته وحورن جرتي يا عبد الله اتق الله فينا وذا ذو إله من وعد الصو فإنا نصبر على الجوع والضراء ولا نصبر على النار وفي رواية فإنا نصبر على الجوع والضراء ولا نصبر على حر جهنم جواب عابه بيلها الاجتئاب وسقطت لساساكا قول يا قارام بنور هذه سي قارام بنور هذه سي هي بيل أبو وحن حلال هنا نوكيني محايا إلي قاتشدا يدباتدا ديوانو أكي سنكرا ونو صبر كرا لكن عذابك آخر وما أكي سنكرا نار هي عذاب هي جهنم ما أود كرا لكن أدوك إنا نكون رفاضنا كو قاتشونا كو دباتونا وان أود كرا وان صبر نحمله محايا إلي وعدي بير أم مالما وسكنا ماندونا عذاب الآخرة دوا شيء دائما وعدي بدن أما دوسا دائمين حنون بدن الحمير كريوي دوار المسلمين دا أولاً كي رضي لهم نوشهاي أولاً كي اسوه حيوه أو بينا أساسي كورن جرتي دوار دا عابيهد هدوم رسوكي لهم نوشهاي عابيهد بلهي هل جرتي هوين إذا حاسكا نين كي ليلة هل جرتي سلف كسيدا سييري جرين دوار المسلمات كي إلا فردياء يقوى المغلب دونا بأساساً كربنا رجينا وحيداً سين هيان اسكوه بصدا ولا ليه وحيدين كين هيان اسكوه بصدا والد كوحو كين اسكوه بصدا وحيكش قيان اسكوه بصدا شيء حلالة سيدو على الله إذن كأقبره وبدكو إذن كو هذا مستقبل وانا تصالوه هشان آخر يأدون ربي إذن أسطره وإن أدهو شاسي وحكا قبطان قبلها المسلمات في قريها التوبة رجع أيها كأدو كفلا هذا إذن كو نوها قاقتان وما ضوغ شان ربو إذن بيالني لكن وحي صوت ران بهذا اسكا قارتان ربو وكسي الدرهي مركا الدمك إله نوها قاقتيو قبلها نقا المسلمات وان حق الله وافتيه سيدا خيرك حمانة هي حرانتنا الله كإلان نبي عليه الصلاة والسلام صحابه وحكون نبي الله وعيدتك يا عبادة البطن وقال له أولو نبي قلوا اتق المحارم وتكون عبد الناس وحكو إلهي حرمي كفقوا وحاب نقول إيسا دتك إلهي أولو وعبادة البطن عبادة البطن ما إن قرآن إن بطن لك آخريو إن صلاة الليل بطن لتكدو إن صوم لغو مشغول بدن أظن حرانتي كباق سنيني وان كسر ريقانيني نبو حيولي روح حرانتا كباو رصدا ها قرآن يرادو ها الصلاة يرادو ها الصوم يرادو ها الصدقاء يرادو حرانت قفك إسكا إلالية أيا اللو عابدوك أسلع عبادة بدن أسلع اللو عبدو محايا وي سهلنت هاي أظن صوم هاي أو صلاة هاي أو حجين أيو عمر يسان يوماني في التمنجوس أخرية أو قرآن كصدح ذي البريم مر ختمة وحاس سهلاً أنا حرام تكباق سنين أو واحد عمر يسألن كفر سنين أو واحد عبد يسألن دب أوفرين أو بعبال بانقاه يست مشار بانقاتا بيل بانقاتا أذكر هذا حرام تهلا إسكيل عليه ضد كم مسؤولين تيدن كأمد كوز نوشينينا وحي كينا يعني إسكه بصدا سأسر إسلام وراسنا أصوب بعضه هيرك من وجهه يضل يدلنا وبسنه ورد الله قسم الله لك تكون أغنى الناس وحي إلهي كوغرتي عافمات علم عقل حول نولو إلهي كسيينة كوغنع إيمان سوء وحاب نقوليسا ضدك أنك أغني سنة أتاجر سنة لا نقولي وأحسن إلى جارك تكون مؤمنة درس كذا واناتي وإحسان فل واحتر بك هذا كحسل ليفي كورقب وحاب نقوليسا قف مؤمنة مؤمن بان نقوليسا عبادة الرحمن وحلوها لا محارم كل كفرات شيء حرام تدك كفرات عبادة كسرب كفرها سلف وحجرين جرين يمكن ما نك حرام تقوطة ويكون في هذيك مسألة ليل أقعد وأذكت هاي كم من لقمة من حرام منعتني من قيام ليل سنة وذات سلف أجري أفجلس حرام ما نعم عني يوم إيدي لي إن السنة من قيام ليل أن تكذب waxaan murdaday loo tagay sida dangar meel loogu dhacay ee loo dafuufayo waxaanu qoodanaynaa inaan ka fiirsanin culays badan baa hawsha ka jira waa la fowaystay bari aan wali inaad xaraanta ka hadasho xoolo arkaya wadaad dib u noqdo iyo guriga noqdo inaad tahay oo raad arooyaa dib u qaaday baa loo arkay
هاي لي روحوا شقيستا وحوي هلا بيل بقاطع مال بقشقية أم بابا لو فكرة بليها ولا سو شيء محلال با محرام با مش هو حكي ما دم حوي هاي مركز شرع هذا الله بنبقو اللي اسمه هو هدية با هو شيء هذا الله اسكدي إلى اليوم وأحب للناس ما تحب لنفسك تكون مسلمة تتكا وحالة على مسلمين تا قل لي نفطر وحالة شيء وناكا مركز مسلم اللي سودي بيبا مغونيسا ولا تكتب الضحك قصر كهبدين قصر نبو حور قلبي ودلاو إن جتيا نبو عليه الصلاة والسلام بن آدم دوايا قال نوى نبي الله صدر معلم التربية دون يأينو هكاتيو نفسي يدو يدو بن آدم قال له حور بن آدم إلهي كعب صدقه ودويك ديك يرساقد ينورشي أدو يكون هذا إنسان قرح صدق سقر حسن القبن ماله وحور هذه محايل النفض من ما يسو الدون كان كتجي ما يسو أيضا عرف كذي إرساق الرب وقل بأن قارنين أن عنين أن علمنين وإن ربك هو قري إرساق الدنيا أدون الدون كقرب ما يسنا كتجي ما يسو محايل مرك يسو عابين أو جني ما أبو قارن أو حم بناين أو أبو بابين ودو أنا أقسم بالله قربا اتقوا الله فأجمل في الطلب خذوا ما حل ودعوا ما حر ورسوا أنا أقسم الجبان ما لقوه فن وحشود كتشيرو ويدرني لو كتشيرو توحد بيكي نية نولوش إنه أورات سدا نبي الله معان سمينا وحي رب حرين كف هذا وحي حلال إذن قاطع نبي عليه الصلاة والسلام وحوكها الله يهوش آد بوضع العلي وحونا يلي وحاد الله كان معصية إله الله وعاصية الله وكفرية أما ما يلا قد حقي سي الله من قاره يرساق الله مهده إلهي روح كوده ويا إيد حكوه شو أنا لصاي كعب صوته حرام تيسكى إلى لسه حق إلهي النورته آدم حق الناس كولا آت كفر صوته واحد سنين كذا مرن دبنا هذا المري عروش هذا تجينا آد لا بفكر محي ري بن آدم كهدول أنتو مش أوه الرئيس أرتال اللي هو عروش يأفكا مش أوه الرئيس بدشة إيه قرنطة وأفكي سي عروشيس وماشي حرام تلمرين تري حماها الوشي يجري أفكوا أفي سنية وحقوه الرئي ورئي الدحلو وكادري اسبدالي وأفكاس ما أنت اللوها اللي حروشي حماها يا حارانت اللي قلين تنا سيدو كالي انت كلوب في يوم ونوريد اللاعين أما أنقر من أن اسبدالين أفكوا يا عروش واسبدالي سيدك مكا اللو دينا وحيدة هذين ووحي حماها لما رين تري أما اللوها اللي تري باكيني على مدى إني ماشو كان موقته قضية دا مركا أخواتك السلف أمهات السلف هي قبلهم السلف أيين تشيرين وآه إن الرجل الله دبقلو والله بصدا وحي أمدو كين أيان وحي ريرك كين أيان وحي البيلون وردق أيان وحي النقودين أيان وقضية مهمة قبلها ما أنت شمال لقد دون أيو أمدو حمنا أبتر له أصل له تاريخ له فرق يضم البوانات هي أول ونقسم بين يظهر وهذه ما أنت لغوصو على مبقى إذا تكدم بيو ونقسنا هذه المعلومات بان بيوبان ان تاريخ هذا اللي وضو بطا ان عن كود بيانو بطا بانقو عن ان ابتر اللهين واصل اللهين من يلي ومدو عاما يكون دور بغور رسول سوى جرتي وانا يكون سوى جرتي احنا ينسان بوان اللهين سمحان الله بابنا ويبهوري كدب بحنو بطي ان وضيه ران كل عبانو سل الهدين ولو بريستاغ الليلي انو هل كي نكل عبانان دون انا انونا في عن اخرية الدنبا هاو شانو حكوه قلي كرتا قريها مسلمين تو هذا قلونا وحكوا هذا الكرام قبلها يقولون له هذا رب وحبظ المقب كان أرورت بسكك اللي ملاها سوريجي نكي شقلنا شقي سيبو آدي فيت كبال وصود عيو اللي دالين هاي واحد واحد تربية إرهر هكاتية إمرتية مضانا وحقوا بتاع عرورت هكاتية ودمرك قلوها النوتشو إلهي دمرك النوتشو هكاتية وقبلها نغن حق الله وافتشي نبي عليه الصلاة والسلام حديث أبي الدرداء إن الرزق لا يطلب العبد كما يطلبه أجله إن الرزق لا يطلب العبد أكثر مما يطلبه أجله نبي حور عليه الصلاة والسلام إرساق الضال يوحر ربك وقري وحور كراتنا كنت بقى استاغي سيدة ديالي دي ودك يكون دبا تاغن ما ديالي ود بلغب حسن كرا ما ركمود بلغب حسن كرا مايا سيدور كالي وحر ربك وقدري إرساق الضال هيد أما بيلا هيد مرشين مزروف الدون كاتكو قالان أسرنا كراتنا حتى الله تكعرته برت الجوت الممكنية هل ما المها كم ذا يا نبي الحويل نبي حسام رأي تمر ملك الله رأى تمرة عائرة
واتمر دعوي ومال تالو عدي اي كدعدا لجرني مركز وقاضي صار وقاضي ومن دور سنه ومنع الله يقول عندهم جلوسين مركز ويقول اما انك لو لم تاتيها لاتتك تمر تنبوي ادوها طبعا صورها تنلهي اي لك صورها تنلهي تمرت ان قاضي هي مرن الله اذا لو حسين حاسكو ادي ابا هذا يكون قرري هذا ما أنت دوم صوت دون الله هنا أيلا تصوت دون الله هنا إرفاق دوا بس دابا وأحمر كل وعيه وهو نسكت دي لما بقى هذا يقيم به لكن كذا بانت من بالله شيء ولا يور من هذا ما تكعلي سو ودنا الديني يقول والمؤمنين هاي قضية قدر كرب ذي ونقوق عشان هاي ربنا آدم وحي الله قرأ وحنا كنا سن على الفنين وحنا قوق قرأنا وسن كسيرين والمؤمنين هاي لكن يقين تاسع ضعف كجرا إيمان كان عن نسان أيضا حق بدني هدوسن حق بدني يا هاي نبكم بدني ناتي مركا يقين تالله يروح يجيو حمان الله نجا إلى لي نبي يقول عليه الصلاة والسلام أربع من إذا كنا فيك فلا عليك ما فاتك من الدنيا حفظ أمانة وصدق حديث وحسن خليقة وعفة في طعمة آخر الرموت هدي الله لا قتل ما ناتو الدوم يحكوا دافع وليس بحكم هاي أفر هذا مسلم ولا غاهل ويحكم دافع ولا يستوقع ولا يستوقع كل دافع وأنا كل دافع مجرو خير كل دافع مجرو مدة كودات إن الأمانة ذا إلى لسه وإلى هو أمانة نفط هذه مال كادي دين تادي مسؤوليات كادي عروت هذه غير كادي عبادة هذه أسرار هذه حجاب كادي وأحوال بوا هذه المسؤولات كتهض إلى لسه ونفط هذا كوكا تاي أو إلى لسه كوكا هذا أنت نيك إلى لي ومضى كانوا وانفعاي قلب كلابات وصدق حديث هذا الكهرون لك الشيء هذا هو الشيء يسو وحد نبعة وحقيقة بيننا كل حنين أما نضد إلى لسو هن تتشيكتو وحسن خليقة تبعوناك تبعوناك سن أم آدمهم لقلبين نبقى ضد كحسلتو وناك ضد ترتو وجفرا هذا المعان سودوين بشاش نمو قف أهلوي إذن كبوات قد تقانا قوانا ونالسنة دبعادة ونالسنة مدى عن دبعادة ونالسنة أما نظر إلى لسو هو الكورون لغا شيء وهم تلقوتو بين تلسك إلى ليو إيا أم آدم هو الوارق موناك يدبع وناك تقدم بيسنة وحوي عليه الصلاة والسلام وحوي وعفة في طعمة وهذا بيت القسيم وعفة في طعمة دور سنان حق وحد قوضا نيسو وحد عنيس وحد عالفنيس باد يديو وحد قاضن او دور سطول حرام تكا دور سطول حلاش بس انا اكو اقدامك انت وروا لكن كيني كراو اسكسها لانتا اي بريها اندن بي قايتا اندن بي سقوضك اندن بي افراد با ادارا وعفة في طعمة قماعير بعد عيو بي الان بي تشكتو وحولي واي رادين وشغلي واي راتو وحلق لا اي هاي وال الشيدي دان درف تبع معيبة الولاية بلايا تلمون ومكو يوهلو قاضية خيان غشي دقر ريبو وحن شغل كورا هاي حق الناس والله الظلمية حوله والله بعوه وحي يرى اللي يلماشا أصدق المسلمين تجدها الله قصم أي أما عيلها الله قصم أي أما جيدها الله قصم أنا الله أعمص هاي إنك هنا إن هذا القباني نيو والمركة وحن بعيو قاضي تالني هاي محان لقاء محان هنا بدل لك شيء مركة إسكا إلى لي أو شايدا يان جبن من اللي جت إلى هنا اللي قاعد بصره نبي الحور عليه الصلاة والسلام بن آدم كل حصوم ردونا آخر يأتي على الناس زمان لا يبالي المرء ما أخذ أم من الحلال أم من الحرام حديث في السنة البخاري والنسائي والدرميزة حل الحائمون دونا روح روح وعنا يبدو سنك الله ما حلال بال مسوى حرام اسمه ويديني ورميش وحمل لديه الآية مشاركوا وإنسا دكانكم محال لديه شغلها ضام بالله ومحاق صوبيحي بالسويدين مويني ما حلال با ما بنانته شرعه محيك قطة شوخ محيك قرطه ليس قرآن ما هاي أو شاء يدا مركو وين آد لقوا أن تبو إله لقوا أن تبو إله لقى بقوا على لقى عبصده لقوا خان عوح ربي دين قل دين ينقر شيء أو قسم يسي قيمين تيسا إله الله يسكحره لحشوده آخر اللو ديار قروده الدون كحميشان الله يسكا إلالي نبي الله ودي عليه الصلاة والسلام ما الحرام وحش قيستي حق النبحية محاول طلاء لو عوري من كسب كسب مالا حراما فاعتق منه ووصل رحمه كان ذلك إسرا عليه ولا حرام وحش قيستي بنجي باكش قيني سر وكش قيستي
ربا كشقيسي خمرة كشقيسي حق الناس بالظلمي غشي نغربا كشقيستي توغنيمي موريان ما كشقيستي حولي دلوين هذا هو كيرغا بنصتي حول حرام الله تيمي بركاسات عمل هو انا سنه لسمين تريبا تنسي قف مسلمه وادونا كحريسي حولي قرابه هذه يرحمك بعد كحريسي مساجد بعد خبستي دوكسيات كسميسي علبة كقضي ضد البنو الله يستحبس حبس كتير كسي ديسي قل اسبتالية اللو لما هي كسو ديسي وحاسو بالدنب بلغا وقري ونو عليه الصلاة والسلام شيء اوانا كسناء التميسي دنب بلغا وقري وكو دنب بابيسا محايا الي والروح ويسي سيدا اللو كالكو ويسي سيدا مكالا صحيسا كالي هدين ويسي سيدا ويسيدا نيا صحيسا المايا وحاب بحين يد الهي يقول دواني يضد الكحرين وانو حلالي هاي وينو حلال يو شيء حلال قوية نبي الله حاله ود عليه الصلاة والسلام ضدك وح أبين النار تجلية نبي الله وح أبين النار لغو كسبه أما النار لغو متمحي تهاي نبي الله وح أبين النار لغو قال والله وقدم الفم والفرج وأفكا يحبك ترنك إن أفكا أتكوارة تؤد عور مصنالا أسطورين وعبتي سألا قرنين وضمد حامته وضمد اسكدرته وديقه اسكدرته والبلايا أفوف يا نار أفوف نقطه والبنتك أقدامته وحان خير أهين بلغاوهاي وأفكار أفئافيسا فتنيسا بلايسا ونقضه نهار بطبق قليسا قيبت الله بعضنا والفرج حبين كترى كنا دعالين ويغجل دمر با والزنا قد عضو والمحرمات كده حبوده وكأدران لبدا قضب الله إسكا إلاليو ونبو عليه الصلاة والسلام ولبدا أدران نار لغم متجنى لك قفب هذا وهو الخطر أفكو عبادئين يا أمدوه ربا فتن همك التاليين هذا دحب بودو أمدوه اسكو بابين ضد دنبا إسبابين يا أميقو يا نفتن إن مالكو إذا قال أفكو بابين قرتا إن موطن عبد ما تكون سنة كهربات كو حمان كو إيمان دونا بحكبه شيء كو كادر كو كودو أفكو مركو آفو هدو كوها يابانا وحكا قيمة بدن مجرو اللغمان الحكيم الحبشي صورة اللغمان اللي قلت شكت قرن إيساء يقول كسيمي الله قردار من الشري أدونك صالحة أي وقر أدون بها سيد كسيمي الحكوي كذا سوق ورع غورة سوق الحد إيكا أنت قل لبدا عدد أوروح من إيكا كذا سوق ورع لبدا عدد أوروح من أول ليت إيكا وسوق ورعي وابنه يقول كان عرب كأصابه وضعه يقول لبدا عدد أوروح من نافكاس انتي سكروا واوكيبو ما المال تشوي هذا في كل ودي يريد سوق ورعو حديك انت لبد خدين او قيم بين او وانا سنفك هذا انا وضني عرف يبو كان حتى لي ما انا روح حد انت وضني عرف او ترى يلا روحهم هذا انا وحال وضع قد سالت حكايه هاي حول عرف هذو هذا اصلا او وفع وضو هذو هذا انا اصلا او وفع هذا هلا بان يا اقول لي تا قلبي لو حكوم قال وآف ومطورك شركة حكومي عرفونا وأفهينك قلنا والناطق الرسم للقلب أفهينك هل هي كترجمة هي وحميش كتيرة ويان صمايا ويقى أنا وحيد هذا وحقور كتيرة أفقى كاحرة ماشي ميش كتيرة عرفة كترجمة هي قلبي غاصر الله الله ومطور وحدقات يفره وحرقة يا هل هي ساس كتيرة ساس الربا أنا عرفه عربك يا والله الله نواجهك أفي أدم بحمانت الله نقل له ورو وحي وناك الله نوافجيو حمها يا شك الله نقل قبطو عوراتك مسلمين تا الله أسطرو عبتني عبت والدين الله أسطرو سيدا خيرك آخرية أدوم برنا كأنه كتر إله نوافجيو حمان الله نقل لحيو انتصر الله وادنا سنتين والسلام عليكم ورحمة الله وبركاته.